السلام علیکم بینندگان گرامی نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام از تلویزیون سیمای شهری پنجکند منصور شماست. اینک در برنامه ما تماشا کنید. بینندگان گرامی نخست متوجه باشید با قرار رئیس شهری پنجکند. قرار رئیس شهری پنجکند درباره دعوت نمودن اجلاسی سیوم مجلس وکیلان خلق شهری پنجکند دعوت هفتم مطابق ماده 19 و 20 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی قرار میکنم. اجلاسی سیوم مجلس وکیلان خلق شهری پنجکند دعوت هفتم سنه 17 سپتامبر سال 2025 ساعت 9 در بینای مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند دعوت کرده شود. بر روزنامه اجلاسی سیوم مجلس وکیلان خلق شهر پنجکند دعوت هفتم مسائل زیرین پیشنهاد کرده شود. اوید به رفت اجرای قرار حکومت جمهوری تاجیکستان از 30 اپریل سال 2021 تحت رقم 167 درباره استراتژی ملی فعالگردانی نقش زنان در جمهوری تاجیکستان برای سالهای 2021-2030 حسابات وکیل مجلس وکیلان خلق از حوزه انتخاباتی نوآباد رقم 31 بهرالدینов رحیم درباره پیش از مهلت قطع نمودن وکالت وکیل مجلس وکیلان خلق شهری پنجکند از حوزه انتخاباتی لبی چشمه رقم 3 درباره تعیین نمودن روز انتخابات مجلس وکیلان خلق شهر با عوض وکیل خارج شده درباره تأسیس کمیسیون شهری انتخابات اوید با انتخابات وکیلان با مجلس وکیلان خلق شهری پنجکند دعوت هفتم نظارت اجرای قرار مذکور به ذمه معاون یکم رئیس شهر صابرزاده واگذار کرده شود. رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده. رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده ضمن سفر کاری به جماعت دهاتی کوسه‌تراش از فرمای نوبنیاد دیدن نموده با مسئولین دستورها داد. رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده ضمن سفر کاری خود به جماعت دهاتی کوسه‌تراش با روند تشکیل فرمه چاره‌داری شناس گردیده به استفاده با ثمره زمین‌ها توجه ظاهر نمود. تامین بازاری داخلی با محصولات کشاورزی از جمله گوشت و شیر استفاده با ثمره زمین‌های کشت در دهات کوسه‌تراش زیر توجه خاص رئیس شهر قرار گرفت. در جریان سفر کاری رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده با فرمه صاحبکار محمد صدیق حامدوف که در سابق بینای فرمه خصوصی شده تشکیل کرده می شود شناس شده. با او برای زیاد نمودن سرشماری چاره‌وی خوشذات شیرده برای ماندن استحصال پنیر و دیگر محصولات شیری مصلحت داد. بینای فرمه مذکور تعمیر و تجدید شده برای پرورش 200 سر چاره‌و موافق کرده شده است. ذخیره خوراک چاره‌ها برای دوره زمستان نیز آماده است. برای استفاده با ثمره بیش از 100 گکتار زمینی موقع اقدام بهتر نمودن حالت ملیوراتیوی آن و زیاد کردن استحصال خوراک چاره‌ها و دیگر محصولات کشاورزی جهت کشیدن خط آب از دریای موقیان بنیاد حوضها و راه اندازی آبیاری قطرگی به مسئولین مصلحت داده شد. گزارش مرتبه رحمانوه و حسین صالحов. در خیابان رودکی شهری پنجکند انشاءات نو مورد استفاده قرار گرفت. ادامه این موضوع در گزارش همکاران ما. این نوبت در خیابان رودکی شهری پنجکند مجمع تجارت و فراغت به مزاجان و خریداران خود در خیش را باز نمود. آن از دو قسمت عبارت بوده با دستگیری مقامات اجرایی و حاکمیت دولتی شهر از جانب صاحبکاران ایرج نیازوف و خوشبخت بابا مرادوف بنیاد گردیده است. ضمن افتتاح مجمع مذکور رئیس شهر عبدالخالق خالقزاده اشتراک نموده برای چنین یک انشاءات زیبا به صاحبکاران اظهار سپاس نمود. در آن به خریداران یکچند نمود یخموز، قهوه، شیرینی‌های گوناگون و مال‌های صنعتی از جمله محصولات شیری و گوشتی، گل‌ماهی زنده، کامراهای نظارتی، بطاری‌های آفتابی، پایافزال و لباس زنانه پیشکش کرده می شود.
инчунин саҳми маҷмӯа сафолпӯш шуда бо фаввора дарахтони ороишӣ ҳамеша сабз гулҳои гуногун ороиш ёфта онҷо барои истироҳати мизоҷон мизу курсиҳои зебо гузошта шудааст. дар паҳлӯи ин маҷмӯа дар таҳхонаи бинои чорқабатаи истиқоматӣ соҳибкор ва ҳунарманд Мавзуна Абдураҳмонова толори арӯсӣ ва ороиши занон ташкил намудааст. зимни боздид аз ин кошонаи ҳусн раиси шаҳр масъулинро вазифадор намуд то ба маҳсулотҳои ороишии занон диққати махсус бидиҳанд, зеро он метавонад боиси косашавии ҳусни ҳар як бону гардад. инчунин раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода бо сокинон мулоқоти озод ташкил намуда ба саволҳои онҳо посух дод. гузориши Мартаба Раҳмон ва Шоҳсайн Солеҳов ва Талабшо Тошев. раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода бо мақсади шиносоӣ аз рафти омодагии деҳқонон ба кишти тирамоҳӣ, омодагиҳо ба истиқболи ҷашни фархундаи 35-мин солгарди истиқболи давлатии ҷумҳурии Тоҷикистон ба ҷамоати деҳоти Моғиён сафари корӣ анҷом дод. дар ҷараёни сафари кории раиси шаҳр ба ҷамоати деҳоти Моғиён иттилоъ дода шуд, ки ба ифтихори 35-мин солгарди استقلال دولتی جمهوری تاجیکستان در قلمرو جماعت دیهات ماغیان 12 پل بنیاد گردیده 16 کیلومتر راههای محلی نوسازی می شود. رئیس شهر در جریان بازدید از جماعت دیهات ماغیان با رفت کارهای آمادگی با بنیاد یک کارخانه مقتدری کارکرد سرما در موضعهای چشمه نیت و ایجام شناس گردید. در جماعت دیهات ماغیان رئیس شهر با رفت بنیاد تالار ورزشی در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 61 دیهه ماغیان شناس گردید. رئیس شهر با رهبریت جماعت مؤسسه تحصیلات میانه عمومی رقم 61 و صاحبکاران و ساکنان سخاوتپیشه این دیار دستور داد که ما باید در همه گونه وضعیت برای بهتر نمودن سطح و صفت تعلیم و تربیه، بنیاد سنخانه‌های علاوگی، تالارهای ورزشی، مؤسسه‌های تحصیلات تا مکتبی تدبیرهای مشخص اندیشیم. در دهه پشت قرغان جماعت دیهات ماغیان رئیس شهر یک مغازه زمانوی برادران را مورد استفاده قرار داد که اینجا اساساً برای مردم این دیار مواد همروزه با نرخ‌های دسترس پیشکش می شود. همزمان تاکید کرده شد که از طرف ساکن دهه پشت قرغان حمزه اعظموف به مسافه 400 کیلومتر راههای بین دهه ریگ‌پوش کرده شده. مردم دهه غیزن پایان در موضع عدد تصمیم گرفتند که پس از پرره ریگ فرش کردن این موضع به مسافه 2 کیلومتر این راه را اسفالت پوش خواهند کرد. گزارش عباس همراس‌زاده و شاهحسین صالحov. برنامه ادامه می‌دهیم. با اشتراک رئیس شهر پنجاکент عبدالخالق خالقزاده بینای بلند آشیانه استقامتی و مرکزی سودای خدمترسانی مورد استفاده قرار گرفت. дар хиёбони рӯдакии шаҳри Панҷакент боз як бинои хуштари баландошиёнаи истиқоматӣ бо маркази савдою хидматрасонӣ мавриди истифода қарор дода шуд. таври зимни ифтитоҳи бино ба раиси шаҳр Абдухолиқ Холиқзода иттилоъ дода шуд. бино аз 11 қабат иборат буда онро ширкати сохтмонии Сабр сохтмон соҳибкор вакили маҷлиси вакилони халқии шаҳр Нӯмон Шафиев бунёд карда аз 67 ҳуҷраи 2, 3 ва 4 хонагӣ иборат буда дар 2 қабати аввали он нуқтаҳои савдо ва хидматрасонӣ ҷойгир шуданд. дар бахши бонки тиҷоратии Ҳумобонк маркази тафриҳии кӯдакон, мағозаҳои хӯрокворӣ ва молҳои саноатӣ ки дар 2 ошони аввали бино ва таххонаи он ҷойгир шуданд наздик ба 100 ҷойи корӣ таъсис дода мешавад. бино бо лифт, хати об ва дигар инфрасохтори меъёрӣ барои биноҳои баландошиёна муҷаҳҳаз гардонда саҳн ва роҳи пиёдагарди назди он сафолакпӯш карда шудааст.
дар маҷмӯи ҳоло дар шаҳр бунёди беш аз 40 бинои истиқоматии баландошона бо марказҳои тиҷорату хидматрасонӣ идома дошта то ҷашни 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон беш аз 20 он ба истифода дода мешавад. бо ташаббуси мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент ва сокинону саховатмандони ҷамоати деҳотӣ Саразм зиёда аз 7 километр роҳ мунфарш карда шуд. сокинони ҷамоати деҳотӣ Саразм ба ифтихори 35-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон омодагии хоса мебинанд. То таҷлили ин санаи фархунда мардум ба корҳои ободониву созандагӣ, хӯрамгардонӣ таваҷҷӯҳ намуда диёри азизи худро обод менамоянд. аз ҷумла роҳҳои ҷамоати деҳотӣ Саразм обод мегардад. бо иштироки раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода мунфаршкунии қитъаи роҳи Чиларча Бостондеҳ оғоз ёфт. иттилоъ дода шуд ки дар корҳои ободонӣ дар ин роҳи автомобилгард саҳми сокинону фаъолон, саховатмандону хайрхоҳон хеле назаррас аст. аз ҷумла бошандагони деҳаҳои Чиларча, Томирис, Кӯҳдоман, Осиётепа, Абдусамад, Ҳавзаки боло ва Камари боло. таъкид гардид ки бо дастгирии мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент аз ҷониби роҳсозони ширкати Азимиён ва муассисаи давлатии нигоҳдории роҳҳои автомобилгарди шаҳри Панҷакент зиёда аз 7 километр роҳ ба маблағи 3,5 миллион сомонӣ мунфарш карда мешавад. зимни суҳбат раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода бо сокинон ва хайрхоҳон иқдоми онҳоро намунаи барҷастаи эҳсоси ватандӯстиву хештаншиносии мардум арзёбӣ карда, ба сокинон изҳори миннатдорӣ кард ва ба масъулин дастур дод то дар муҳлати кӯтоҳ анҷом додани ин кори ободонӣ тамоми техникаҳои таҷҳизоти зарурӣ ҷалб карда шуда, фарши роҳ тибқи қоидаҳои роҳсозӣ тахту ҳамвор ва ба мунфаршкунӣ омода карда шавад. ба масъулин супориш дода шуд то ҷиҳати сифати корҳои сохтмонӣ бояд дар мадди аввал қарор дода шавад. гузориши Муинсат Амулоева ва Шоҳусайн Солеҳов. идомаи барнома. кормандони маркази ташаккули тарзи ҳаёти солим дар ҳамкорӣ бо дигар шӯъбаҳу корхонаҳои шаҳри Панҷакент миёни сокинон корҳои фаҳмондадиҳиро ба роҳ монданд. طبق نقشه چاره‌بینی مرکز تشکل طرز حیاتی سالم در همکاری مرکز نظارتی دولتی سنتری و اپیدمیولوژی، مرکز ویروس نورسایی مسئولیت آدم و مرکز حمایت اهالی از بیماری سل در بین اهالی عاید پیشگیری تشخیص و طبابت بیماری‌های سل، ویروس نورسایی مسئولیت آدم، سوختنی، باتولیزم، بروسلیوز، سرخچه، گلافشان، فربهی، دیابت قند، فشار بلندی و شخصانی که از ایمونیزاسیون بازماندند کارهای فهماندهی گذرانیده شد با مقصد پیشگیری از بیماری‌های در بالا ذکر شده، بلند برداشتن معرفت طبی شهروندان، صاحبکاران، متخصصان ساحه‌های گوناگون از طرف کارمندان مرکز تشکل طرز حیاتی سالم، متخصصان مرکز نظارتی دولتی سنتری و اپیدمیولوژی شهر پنجکند منتظم در طرفخانه‌ها، چایخانه‌ها، بازار و فروشگاه‌ها، مرکزهای خدمت‌رسانی، دهه‌ها، محله‌های شهر، صحبت و ملاقات‌ها دایر می‌گردد. در جریان این ملاقات و صحبت‌ها جهت بیشتر آگاه شدن شهروندان با بیماری‌های سریعی و غیر سریعی از طرف ماموریت مرکز تشکل طرز حیاتی سالم و رقه‌های معرفت دسترس کرده شده است. در اساس نقشه مرکز ملاقات و صحبت‌ها کارهای ترغیباتی و تشویقاتی در سمت باز هم بهتر نمودن طرز حیاتی سالم در جماعت‌ها، دهات‌ها، محله‌های شهر، کارخانه و مؤسسه‌ها با مرام ادامه دارد. گزارش دلشاده حلیمова. бинандагони гиромӣ дар ҳаминҷо барномаи иттилоъотии пайғом ба поён мерасад. барои ҳар яки шумо саломатиро хоҳонем. хайр, шоду пирӯз бошед.